دشتے بوتگاں، ما کہ مئی پیرو کہ ہستیں، پولاد کہ ہستیں، سنگرے۔ سنگرے، جی۔ جی ہاں، ما ہمود آ علاقے بوتگاں۔ کون دشتے بوتگاں؟ من نہ دشت کوان علاقہ، بلے چمانگو چی اتکوں۔ یک وڑ گوزگ، یک وڑ گوزگ۔ ساری وشتر بوتا انو؟ یکے۔ یکے؟ ہاں۔ بچپنی ءِ دور و انوگیں دور ءَ چی فرق؟ دور طالبی دور بوتا۔ آؤ۔ او پدا ماسٹری دور بوتا۔ آؤ۔ پدا دبی دور بوتا۔ دبی شتگ ئے؟ آؤ۔ سالمی ئے؟ جہانگیر۔ جہانگیر ئے؟ جہانگیر ئے نزان۔ سالمی ئے پدا جہانگیر، ہاں؟ ہاں۔ نو بسم اللہ بکش باریں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ، ماشاءاللہ، گل۔ اچھا، گل راج دا روان ہے، حاجی ءِ یک سسٹمے زرتا، حاجی ءِ سولر سسٹم ءَ چاران ہے، مرچی پیٹ کاں، پدا گڑا ما شما یک مردمے کرا روان ہے، آئی گوما گند و نند کنان ہے۔ شما تا آخر مئے گوما ہمراہداری بکنے۔ انو ما روگا نا حاجی ءِ کرا۔ یار جلدی کن۔ اچھا۔ ہاں، اما جا کوئی نٹ دومی۔ اسی تو اما اڑی کہ من بندہ نہیں۔ گل نٹ جیز بالکل۔ نٹ تو نہ دات، گی نٹ بدے۔ نٹ، ہاں، ہاں۔ بچہ نٹ بیار۔ اچھا۔ یک جتا دومی نٹ بدے۔ من نٹ جنگ ہے نا؟ میرا نٹ جنگ ہے چیرا؟ آؤ۔ ہاں۔ اے واسا چیرا کا صحیح، صحیح۔ اے واسا چیرا ملی۔ بیا نٹ بلی تو۔ اچھا، گل راج، اے حاجی ءِ لوگ ءِ چھت ایں۔ حاجی ءَ ہشت پلیٹ زرتا۔ حاجی 600 چچکاں 15 نا؟ 608 پلاٹ، ہشت پلیٹ ءِ 615 نے، 615 واٹ ءِ گے۔ یعنی ہشت ٹوٹل زرتگے۔ ادا لین نے، شما زانے کہ یہ دمگا، یعنی تربت دمگا لین نیستیں۔ حاجی مجبور بوتا کہ سولر بزور وتی لوگ ءِ ہما کہ بجلی آسراتی پورا ہی بکا۔ اگاں وزن ءِ سر ما بکشنے سک گران آ، اشی ءِ کشگ ءِ واسطہ چار چار مردم ضرورت ایں۔ حاجی ساری آئی وڑیں، یعنی آئی اسٹینڈ بنائینتگاں، 10 منٹ وہاں پر کتگاں، پرچا کہ گوات واسطہ ساری ریڈی کتگاں۔ دو انگا آپ ما تازہ بنائینتگ، بلکہ کوہنیں لستیں ساری بنائینتا، ایزی بنائینتگاں۔ اج گڑا اے پلیٹ ترا دانے کی چچو کپتا یا کہ پوریں سیٹ چچو کپتا؟ ہاں، 2 لاکھ چیزے کپتی ہو نا۔ ہاں، حاجی گوشگانی کہ ما اے پوریں سسٹم زرتا انورٹر گوں 2 لاکھ چیزے یعنی سسٹم کپتا۔ ادا بازیں مردمے ہستیں دمگانی توکا کہ وتی لوگانی سرا، وتی لوگانی پورا کنگ ءِ واسطہ یعنی آ سولر پلیٹ بجلی آسراتی واسطہ جنا۔ اے، ادے ٹانگ نبی گئی نفتر گئی۔ ادے ٹانگ کمو۔ آ دیگہ کم کے دن لا، یہ کم تو شکے دیما کے دن آ جائے گا۔ گندا نفتر گئی۔ کم کے دن لوٹی۔ بوش، بوش۔ باقی لستے اسٹینڈ ایشاں، ایشان سرا بھی جنا۔ او لستے ایشاں، ایشان سرا جنگانا۔ دو اسٹینڈ سرا دو پلیٹ لگوک بھی۔ ہمے وڑی ہشت پلیٹ ٹوٹل جا مرچی۔ اے ہشت پلیٹ نہ ایوکا ایشی بجلی آسراتی پورا کنا، بلکہ اے سی آسراتی بھی شر دیاں لوگ توکا۔ اچھا، گل راج حاجی ءِ سولر پلیٹ ایشاں لگتگاں شے۔ اے ہشت پلیٹ ہاں۔ شی ہمیں لگوک آیاں، نو استاد چارتی تہا ویر اجا۔ پد ما شما رونے تہا پر چارنے استاد۔ ہاں، ماشاءاللہ استاد، باریں بھائیجان لیٹ اشیا سولر سسٹم تو جتا۔ نو بسم اللہ بکش باریں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ، ماشاءاللہ، گل راج، حاجی ءِ سولر سسٹم ءِ بجلی شین بحال بو۔ اے استاد جتگاں، نوں شے لوگ ءِ توکا یعنی سسٹم جنگی انت تو پوریں کمرہانا لین دیگی۔ زبردست، زبردست۔ حاجی زبردست۔ چچو لین دیگا نی؟ ادا 224 دیگا ہیں، ادا 229 دیگا ہیں، ادا 199 دیگا ہیں۔ اتنا نہیں، آج نہیں۔ این واجی جس کاچی شوکتا۔ السلام علیکم گل راج، شما ہر جگہ ہر دمگ وش و شادان باتے، سکی سوری شما ہچبر مگنداتے، نیلی آسمان جامان، مئے گوں شمے سرا ہر وھدا ساہگ بات۔ گل راج مرچی ما اتکگیں شنتمپا، ادا مسیتا ما نماز ونتا۔ نوں ادا یک مردمے معروفیں اور نواتکوانے، بلکہ مشہوری مردمے اے دمگا نشتا۔ مرچی رونے ما شما مردے گوما ملاقات کننے، اے مردارا جست و پرس کننے۔ تا آخرا مئے گوما ہمراہداری بکنے۔ کسی نوکینی مئے چینل سرا اتکا کیچ داستانے گا، چینل آئی واسطہ نوکی۔ اے ولاگا پوری بچاری و پر آخرا سبسکرائب بکن، لائک بکن، کمنٹس بکن۔ بیا رونے اے مردے گوما ملاقات کننے۔ ماسٹر نام بیال کو؟ خداداد۔ ماسٹر خداداد، اے واجہ ساریا نندوک بوتا کجے؟ شنزکے بازار۔ شنزکے بازار، نوں کجا نشتگے؟ ڈنکا۔ ڈنکا۔ ماسٹر، ساریا وتی زندارا چون گوازینتا، انوگی زندارا چون گوازینگانے؟ زند یک وڑا گوازینگ، یک وڑا گوازینگ۔ ساری وشتر بوتا انو؟ یکے۔ یکے؟ ہاں۔ بچپنی ءِ دور و انوگیں دور ءَ چی فرق؟ دور طالبی دور بوتا۔ آؤ۔ او پدا ماسٹری دور بوتا۔ آؤ۔ پدا دبی دور بوتا۔ دبی شتگے ہو؟ آؤ۔ دبی کون جاگہ؟ العین۔ العین چی چو سال کار کتا؟ 4 سال ہمچکا ما کار کو۔ 4 سال بعد پدا تو اتکے؟ اتکو پدا ماسٹری بوتوں، پدا ماسٹری کو۔ ماسٹری چی چو سال تقریباً ماسٹری کتا؟ ماسٹر انگا ماسٹر ہوں۔ انو انگا ماسٹر ہے؟ آؤ۔ زبردست، زبردست۔ ممکن آخری مرے۔ ریٹائر انگا تقریب ریٹائرمنٹ بعد لوٹے؟ من ریٹائر پہنے۔ پہنے ہاں؟ واہ۔ ماسٹراں دراگ نہیں، ماسٹراں پدا ماسٹر کنا۔ ما پدا ماسٹر کنا گتگو۔ 2 لکھ من تنخواہ ماسٹر، ماسٹر۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اللہ تعالی گیشتر بدا۔ ہاں۔ انو واجہ کر چکری اتکگے؟ ادا من تنخواہ چالو ہیں گو۔ ہاں، زبردست۔ اے پدا منی کلاس فیلو ہیں۔ واجہ تی کلاس فیلو ہیں؟ کلاس فیلو تھا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، زبردست، زبردست۔ ماشاءاللہ، تو لوگا رو بگن مائی گتا۔ ہاں، لوگا رو جی۔ ہاں، صحیح، صحیح۔ اللہ باوٹ گڑا، اللہ تی سفر بخیر بکا۔ صحیح، صحیح۔ باش ما تو کو گندو نندی کنا پہ روچے۔ شر، شر۔ اے حاجی عثمان گل راج نشتا، حاجی جوس ورگا ہے نا؟ ہاں، جوس باشن دوشی، ہاں۔ ہاں۔ اچھا، گل راج مرچی ما واجہ را جست کنا۔ ماسٹر نام بیال کو؟ خداداد۔ ماسٹر خداداد، اے واجہ ساریا نندوک بوتا کجے؟ شنزکے بازار۔ شنزکے بازار، نوں کجا نشتگے؟ ڈنکا۔ ڈنکا۔ ماسٹر، ساریا وتی زندارا چون گوازینتا، انوگی زندارا چون گوازینگانے؟ زند یک وڑا گوازینگ، یک وڑا گوازینگ۔ ساری وشتر بوتا انو؟ یکے۔ یکے؟ ہاں۔ بچپنی ءِ دور و انوگیں دور ءَ چی فرق؟ دور طالبی دور بوتا۔ آؤ۔ او پدا ماسٹری دور بوتا۔ آؤ۔ پدا دبی دور بوتا۔ دبی شتگے ہو؟ آؤ۔ دبی کون جاگہ؟ العین۔ العین چی چو سال کار کتا؟ 4 سال ہمچکا ما کار کو۔ 4 سال بعد پدا تو اتکے؟ اتکو پدا ماسٹری بوتوں، پدا ماسٹری کو۔ ماسٹری چی چو سال تقریباً ماسٹری کتا؟ ماسٹر انگا ماسٹر ہوں۔ انو انگا ماسٹر ہے؟ آؤ۔ زبردست، زبردست۔ ممکن آخری مرے۔ ریٹائر انگا تقریب ریٹائرمنٹ بعد لوٹے؟ من ریٹائر پہنے۔ پہنے ہاں؟ واہ۔ ماسٹراں دراگ نہیں، ماسٹراں پدا ماسٹر کنا۔ ما پدا ماسٹر کنا گتگو۔ 2 لکھ من تنخواہ ماسٹر، ماسٹر۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اللہ تعالی گیشتر بدا۔ ہاں۔ انو واجہ کہ چکری آتکگے۔ ادا من تنخواہ چالو ہیں گوں۔ ہاں، زبردست۔ اے پدا منی کلاس فیلو ہیں۔ واجہ تئی کلاس فیلو ہیں؟ کلاس فیلو ہیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، زبردست، زبردست۔ ماشاءاللہ، تو لوگا روگا نا مائی گتا۔ ہاں، لوگا روگا جی۔ ہاں، صحیح، صحیح۔ اللہ باہوٹ گڑا، اللہ تئی سفر بخیر بکا۔ صحیح، صحیح۔ ماشاءاللہ، ما تو کو گندو نند کنا پدا روچے۔ شر، شر۔ اے حاجی عثمان گلراج نشتہ، واجہ جوسے ورگا ہے نا؟ ہاں، جوس باشیں دوستی، ہاں۔ ہاں۔ اچھا، گلراج، مرچی ما واجہ را جست کنا، واجہ نام کنا۔ واجہ وتی ناما بگیر، پتے ناما، اگر تو وتی بن پیروک چچو زانے ہمشی نام۔ واجہ منی جندے اصلی نام کہ استی، اصلی حاجی بالاچ ہے۔ جی ہاں۔ بلے نو طلاق توکا حاجی بالاچ نقشبندی منا گوشاں، نعت توکا، نعت مکہ جنگا، منی تخلص توکا، یعنی قسم یا قسم صوفیانہ طریقے توکا من نقشبندی ہوں۔ زبردست۔ اور منی جندے اصلی نام کہ اسکول توکا بوتا، منی نام ملنگ شاہ ہے۔ اسکول توکا ملنگ شاہ بوتا۔ ملنگ شاہ بوتا، آ بھی ٹیکنیکل غلطی وجہ کہ آ دورا کہ میں اسکول بوتگاں، میں پتا نام داخل نہ کتا، میں وش شتگاں نا آسان ہا۔ جی ہاں۔ ما اودا شتگاں کن میں استاد میں سروا میں نام لکھتا ملنگ شاہ کتا۔ اصل نام منی کہ استیں بالاچ ہے۔ ہاں۔ بالاچ نقشبندی، حاجی بالاچ نقشبندی۔ ہاں۔ منی پتے نام میار ہے۔ جی ہاں۔ اور منی پتے نام میار، میار پتے نام پولاد، پولادی پتے نام علیداد، علیدادی پتے نام ہاشم۔ زبردست۔ ہمچو تک کہ ما زانی۔ زبردست، زبردست۔ سر، تئی پیش گیشیں مردم مثال، تئی پتا یا کہ تئی پیروک، اے شنتو پیتو کہ نندو بوتگا؟ منی پت پیروک کہ استیں گوگدان بوتگاں، دشتے بوتگاں۔ ما کہ منی پیروک کہ استیں پولاد کہ استیں سنگر رے۔ سنگر رے، جی ہاں۔ جی ہاں۔ ما ہمود ہما علاقے بوتگاں۔ من نہ دشتے کوان علاقہ ہیں، بلے چمانگو چی اتکگاں، گوگدانا نشتگاں۔ جی، جی ہاں۔ گوگدانا بعد ادا کہ استیں شیطان پاتکگاں، مکنر میں سردار بوتا نا، میں پیروک اتکاں ہمیشہ کرا۔ جی ہاں۔ پدا ہمدا پدا سانگی کتگی۔ ہاں۔ ہمدا پدا منی پت پیدا بوتا، ما پدا نسل پدا اتکا شیطان پا۔ سک دیر کرنے پدا میں پتا دنیا میں گھر چلے۔ اچھا، پت یعنی گوگدان چی پدا ادا اتکا؟ منی پت نہ اتکا، منی پیروک اتکا ادا۔ منی پت جند ہمدا پیدا بوتا۔ ہاں، جی ہاں۔ زبردست، زبردست۔ جی۔ اچھا سر، گڑا آ ٹائم بعد تئی پتے زیان تو نام گپتا کہ من ونتا نہ ونتا یا؟ منی پتے زیان واجہ نہ ونتا۔ ایشا مزدوری کتا آ ٹائم، زمانداری کتا، ملک زرتا، ہمیں وڑی کار کتا، پدا دکانداری کتا۔ ہاں۔ ما تک ہوش کا منی پت دکانداری کنگا ہے۔ ہاں، ہمیں اچھا، اچھا۔ دکان ساری ادا نہ بوتا، آ بازار بوتا۔ اچھا، اچھا۔ ہاں، اولی دکان کسے میں پتے سیٹھ سیال بوتا، منی پتے دکان بوتا، سکیں کوہنیں دکان بوتا میں ہمودا۔ صحیح سر، صحیح۔ پدا دوبارہ ادا اتکگاں، یہ دکان قدیمی دکان ہے۔ ہمیں پرچون ہے، ہاں؟ جی ہاں۔ ہاں۔ پدا منی پتا بوتا، منی پتا بعد پدا ہمشی ما شروع بوتا۔ ہاں، زبردست جی ہاں۔ سر، زبردست۔ اچھا سر، آ ٹائم تو گڑا چچو ونتا تعلیم اسکول؟ ما وجہ تک ایف اے کتا۔ ایف اے کتا؟ جی ہاں۔ ہمیش ہندو پتو کا؟ ما ہمیں بوتگاں جی۔ پدا ایف اے یعنی کالجا ڈگری کالجا کتا؟ ما ریگولر وانتا چونے یا۔ ما ادا سائنس وانتا، بلے ما پدا دیما نہ تو ما یعنی میتھا ما وانتا۔ ہاں۔ من گو ما انجینئر بین یا کسی قسمت ہے نا، ہما یہ کہ لوٹے بوت نہ کن۔ میں تے ایف ایس سی کے امتحان ما دا، ما کم پیپر کپتوں۔ ہاں۔ ما کپتوں پدا کہ استے ما غلط دا، پدا ما ماسٹری شروع کو۔ 96، 1986، 1986 ما شروع کتا۔ اچھا، آ دورہ کہ تو کالج وانتا، کون دور بوتا؟ ما 83، 1983 ءَ ما 85 ءَ 84 ءَ ما کالج ءَ دور بوتیں۔ ہاں۔ اور 85 ءَ بعد 86 ءَ پدا ما ہمدا چھٹی ءَ در اتکن، ایف ایس سی امتحان کے دا۔ پدا کہتے ما پدا نوکری شروع کو ماسٹری۔ جی، کون سالا نوکری شروع کو؟ 1986 ءَ۔ 1986 ءَ۔ جی، فروری ءَ ما بوتا، 1986 ءَ۔ سر، آ ٹائم کہ تو یعنی وھدے کہ ترا ہمے نوکری ملتا ماسٹری ءَ، جیوی بوتا؟ جی ہاں۔ تئی اولی پوسٹنگ سر کجا؟ منی اولی پوسٹنگ ہمیشہ، آخری پوسٹنگ بھی ہمیشہ میں یکیں جاگہ ہوں۔ شیتوں پہ تو؟ جی ہاں، جی ہاں۔ اسکول چے؟ اسکول، پرائمری اسکول شیتوں۔ زبردست، ہاں، زبردست۔ ہمیں یکیں یعنی تو ہما سیاسی مردم ہے تو انگا ماشاءاللہ۔ ہاں، یکیں جاگہ، ہچ جاگہ بدل بھی نہ بوتگ۔ ماسٹر چی چک سر اسکول ہے؟ میں ساری کے بنیاد میں ماسٹر کے ہستے ہیں، ہفت بوتگاں، ہشت بوتگاں۔ جی۔ شیتوں پہ واحد پرائمری اسکول بوتگ کہ اودا کو ایجوکیشن بوتا۔ ہاں۔ یعنی جنک کو بچک یک جگہ بوتگاں۔ اچھا۔ اچھی کہ ادا باجی تو گندے درست میں پیداوار ہاں۔ ہاں، زبردست۔ اچھی کہ ادا تو کسے مستریں سائز ڈاکٹر ہاں، انجینئر ہاں، ہاں۔ اے میں پیداوار ہاں۔ زبردست۔ بنیادی یعنی بنیاد ما چس کتا جنکانی توکا خاص کر ادا شیتوں پہ جنکی اسکول نہ بوتا، اولی اسکول میں بوتا۔ کہ اودا جنکانی اسکول بھی، جنک بھی چارتگاں، گو بچک بھی یک جگہ بوتگ، ہاں۔ پنچا۔ تا پنچا۔ تا بعد کیسے پدا شتگاں چسرا جنک۔ ہاں۔ میں پدا ما کہ پاس کتگ، ما پدا اسکول شیتوں پہ مڈل بوتم، ہمودا دیم داتگاں۔ جی۔ ہمیں سلسلہ جاری و ساری بوتگ جا۔ سر، ہمے اسکول پرائمری چونیں عام طور ءَ مئے ہما ٹائم ءَ آؤں، یک و دو بوتگاں، سے بوتگاں، تو بلے گپ ءَ تو شگائے ما ہپت ہشت۔ واجہ آ ٹائم ءَ کہ تعداد کہ ہستے مئے اسکول ءَ 300 و چیزی پرائمری بوتہ مئے۔ زبردست، زبردست۔ 300 و چیزی انو ہائی اسکول ءَ نی نہیں۔ ہاں۔ شمئے علاقہ دشت ءَ چدو کم تری۔ بالکل سر۔ مئے 350 یا 360 مئے تعداد بوتا۔ ہاں۔ پدا ایشانی توکا جنکانی تعداد چدو گیشتر بوتا۔ زبردست، زبردست۔ کانے پشت ءِ گونڈو مئے کرا اتکگاں۔ جی ہاں۔ اور دشت، اے دشتی بازار ءِ گونڈو مئے کرا اتکگاں۔ اور اے کپا شمئے، اے اپسی بازار ءِ کشکلات ءِ کرا مئے کرا اتکگاں۔ جی ہاں۔ اے گوشتنگ ءِ مئے کرا اتکگاں، اے ڈن ءِ سر ءِ سجا مئے کرا اتکگاں۔ جی۔ یعنی مئے کمبائن اسکولی بوتا، درسیں علاقہ ءِ گونڈو مئے کرا اتکگاں۔ ہاں، جی واجہ۔ تو انگہ سر سروس ءَ؟ ما انگہ سروس ءَ، الحمدللہ۔ تقریباً ریٹائرمنٹ چچو سال؟ منی 2027 ءَ انشاءاللہ تعالی منی ریٹائرمنٹ ہے۔ ہاں، جی ہاں۔ صحیح سر، صحیح۔ واجہ تو وتی نعت و خوانی کدی وقت ءَ چہ؟ ما واجہ نعت چہ کسانی ءَ شروع کتا۔ ہاں۔ ما پنچ ءَ وانگ ءَ بوتگوں۔ ہاں۔ یار کہ اتکا کسی گرے۔ جی ہاں۔ گتا ہستے۔ سر گتا بدے۔ نعت من گو ما چہ کسانی ءَ ما یعنی پنچ ءَ وانگ ءَ بوتوں، ما نعت شروع کتا۔ چونی ہمارے سر، ما چونی سر تو نعت؟ نعت چونی منی برات، مستریں برات بوتے حاجی مزار صاحب، آئی اللہ پاک مغفرت ءَ وفات بوتا، آئی دیتا، صوفی بوتا وا، نعت پارٹی توکا گون بوتا گون۔ اور اب بلائیں یعنی گروپی بوتا، اودا آ ٹائم کہ مئے نعت گروپ بوتا، موکلات مولانا کے بوتا، یک ملا عبدالرحیم صاحب بوتا، آ بھی مرحومی ہمودا نعت خوانی بوتا، اور باقی کشکلاتا نعت خوان بوتگاں، بہمن نعت خوان بوتگاں، درست یکی بوتا آ ٹائم۔ صحیح۔ منی برات اشانی توکا گون بوتگاں، خاصی مردم بوتا۔ زبردست۔ ما گونڈو پد اشانی ہمراہ بوتگاں گون۔ صحیح، صحیح۔ ما اشانی ہمراہ بوتگاں، من نعت من شوق بوتا، لوگ توکا نعت بی بی، ہر مئے کرا نعت محفل بوتا، واجہ ڈمبے واجہ بوتا، سید عبدالمجید رحمت اللہ علیہ۔ آئی وتی ڈمبے سرا پروگرام بنائینتا شپ جمعہ۔ جی ہاں۔ اودا ذکر حلقہ بھی لگتا، ذکر حلقہ تو ما کسانی بھی شتگاں اودا۔ یعنی مذہبی رجحانات مئے توکا بوتا۔ صحیح۔ پدا منی پت کہ ہستی میار، اللہ پاک یہ مغفرت بکن، آ سید محمد حسن جانی خاصی مریدی بوتا۔ ہاں۔ یعنی بنیاد چی مارا صوفیانے توکا مارا یہ شوق و لگن بوتا۔ بوتا، جی ہاں۔ پدا ہمودا ما شتگاں۔ اودا کہ شتگاں، ما بچپن چہ یعنی منا نعت شوق، گوشگ شوق بوتا۔ او ہما ٹائم کہ ہستیں ما کہ محفل شتگاں، منا گوشتی تو نعت بجن گوں۔ ما پنچ کتاب توکا ہمارے نبی احمد مصطفیٰ ہیں، اولی نعت ما ہمیں اردو بھی جتا گوں۔ زبردست۔ او ایشاں سک پدا پسند بوتا۔ ما کہ نعت محفل کتا، ہر کسا گوشتا کہ ہمیں گونڈو پرمائے نعت جا۔ ہاں۔ ما یا نعت دو نعت ضرور جتا۔ ہمے وڑا۔ صحیح۔ من ہمے چالو بوتگاں گڑا۔ سر، گڑا نعتا کہ مردم شتگاں، ہما ٹیم با، ہما پنچ ٹیم با، یا کہ تو پدا دیما، یعنی مستر بوتگے، ماسٹری تر ملتا، انگا جاری کتا؟ منی جاری بوتا، پدا ما گم بوتگاں گوں۔ پدا نعت توکا، پدا ما ماسٹری توکا کہ اتکو نا۔ جی ہاں۔ پدا ما تبلیغ لگتاں۔ پدا تبلیغ لگتاں۔ الحمدللہ، مئے ہیڈ ماسٹر بوتا، ماسٹر مولا بخش۔ جی ہاں۔ ماسٹر مولا بخش مئے شہید تو پہ امیر بوتا تبلیغ ءِ۔ زبردست۔ بلکیں باقی تربت توکا خاصیں تبلیغ انت توکا گون بوتا گوں۔ زبردست، زبردست۔ حاجی اصل خان رحمت اللہ علیہ، جی۔ مئے تربت بانیانی توکا گوننگی۔ زبردست۔ پورے مکران توکا خاص کر واجہ مولانا کیسیں حسین جان، جی۔ باقی دانے کلات کے واجہ مشہور ہے۔ بالکل، جی۔ محمد حسین جان رحمت اللہ علیہ، آ یکی واجہ حاصل خان مرحوم رحمت اللہ علیہ، جی۔ یہ تبلیغ خاص بوتگاں۔ ہاں۔ پدا ایشانی توکا آج واجہ مولا بخش صاحب کہ اصلاً ایشانی خاصیں مردمے بوتا، واجہ مردم بوتا، واجہ حاصل خان صاحب بھی مردم بوتا۔ صحیح۔ ما اے ایشی ہمیں سرا باز محنت کتا۔ اچھا، اچھا۔ ما ہر رو کہ اسکول شتگاں، مارا دعوت داتا۔ چہ تبلیغانی کار ہمیشی۔ جی، چلہ بجنے، چار ماہ بجنے، ایشی بجنے، آ بجنے، تاکہ الحمدللہ آئی گوشتن مطابق الحمدللہ ما پدا چلہ جا، چار ماہ جا۔ پدا ایشی توکا گیشتر کہ اسی مذہبی روان بنیاد چی مارا گمتا کہ تبلیغ لگے تو پدا گیشتر پرور ہے، گیشتر شتا۔ ہمیں واسطہ پدا نعت بھی ما الان نہ داتا۔ پدا نعت کہ استی ما وپ پدا یک گروپے بنائیں۔ آئی چی بعد نا، پدا ما وا یا نعت شکل، یک محفل شکل ما بنائیں۔ ایشی توکا واجہ شاہ جان داؤدی گون بوتگ گوں۔ اچھا۔ ایشی توکا مئے حاجی درجان صاحب گون بوتگ گوں۔ ایشی توکا شفیق نقشبندی مئے شاگردانی توکا گوں، اے بھی گون بوتگ گوں۔ صحیح۔ ادا کلانے اچ نعت خوانی تو گندے بلائیں۔ جی ہاں۔ اگاں گلوکار تو بگندے، اے ابری ایشاں نعت جتا۔ نو پدا شتگ آ گلوکاری پڑا۔ من ندیں چے وجہ کہ ایشاں نعت توکا ایک شہرت نے چے نے۔ ما وہ فخر کے ایشی توکا کہ من نعت خوانی ہوں۔ زبردست۔ کہ جناب نبی پاک صلی اللہ علیہ وسلم ثنا و تعریف کنوکے ہوں۔ بالکل۔ او ایشی توکا شہرت مارا ضرورت نہیں۔ بالکل۔ ما ہمیں گلاں، ہمیں خوشاں کہ ما اللہ ءِ نبی ءِ تعریف کنوکاں۔ اے سند یک کرا برسی وجہ بس تے۔ ما ہمائیں شروع کتا نعت، ما نعتا تک زندگاں، مئے نو ارادہ کہ ما ایشا بند نہ کناں۔ اچی کہ میں مارا وسعت ہستے کہ ما اچھا سا ما نعت جنا۔ پدا ما محفل جتا، محفل لوگا مارا برتگی، یکے سوری بوتا ما نعت جتا، نا اور کپتوکی بوتا، ما نعت جتا۔ میں کرا آ ٹائما پیس سسٹم نہ بوتا۔ جی آؤ۔ ٹلو والے لوڈ بوتگاں، جا لوڈ آئینتا، یکے بسکوٹ داتا، چاہ بنائینتا، ما وارتا درتکگاں اتکگاں۔ جی آؤ۔ ہمو شپ ما نعت جتا، خاص کر زمستانی شپ بوتے، بلائیں شپ بوتگاں، یکے اچو بھی نعت داشتا۔ پیشر کہ ہستیں، ہر کسی لوگ توکا کس ہستیں، ما ہفتگے سرا کولے کتگی، چیزی کتگی، آ ٹائما نا، کمو رجحانات بوتا۔ بوتا، بوتا۔ ضرورت نہیں کہ کسا وتی لوگ توکا نعت برتا، ما گڑا شتگاں، میں گروپ شتا نعت جتا۔ ہمیں وڑا میں نعت جاری ساری بوتا۔ صحیح۔ پدا اے سسٹم کہتے ہیں بند کو ما۔ اچھا۔ محفلے۔ پدا نوکیں جوان درا شفیق ءِ گروپی بنائیں تا آکا پدا دگہ آ بازار یک گروپی درا کشکلاتا بہارا یکی در کو۔ نو آن نوکیں شکل نوکیں سسٹم دس کتا۔ ما نو اچ کہ کماش مرد ما نو وتی سبا نشتا۔ پدا نندگا بعد لستیں وقت گواس نو ما ہمیں کیسٹ سسٹم درات۔ کیسٹ سسٹم درات، میں بھی شوق مارا بچپنا چی کیوں نہ کیوں۔ ما کو ما بھی پشما کپاں گو۔ ہمیں حسابا کہ ہستیں تو واجہ ما پدا شروع کو۔ کیسٹ اول سر کہ ہستیں ہما سسٹم کیسٹ بوتیں گوانڈی تو زانے، ٹی ڈی کے وغیرہ۔ جی ہاں۔ اول سر ما ہمیں وڑی کیسٹ کشتا۔ سے چار کیسٹ ما واجہ درجان صاحبا، آئی بھی سے چار کشتا۔ پدا سی ڈی دراتکا، پدا سی ڈی نو کہ جدید دور ہے نو۔ ٹک ٹاک دراتکا یا یوٹیوب دراتکا، دگہ یا چی دراتکا۔ نو مختلف سوشل میڈیا توکا کس قسم چیزاں دراتکا۔ نو ایشے توکا بھی ما وتی حالت داتگاں گو۔ نو ادا کہ دراتکا نو ما ایشے بھی دیان نے۔ آ وڑا سسٹم توکا کسا سائٹ است، جیسے کہ ترا یوٹیوب توکا سائٹ است، و ترا ویب سائٹ است۔ ہمیں وڑا مارا سائٹ میں نعت خوانانی سائٹ است، ما ایشے توکا بھی وتی نعتاں حالت دیگا۔ واجہ حامد ہیں، سیٹھ ہیں۔ سیٹھ حامد ہیں۔ سیٹھ حامد ہیں۔ میرے دوستی ہیں، مردم ہیں۔ میں دوستی مردم۔ میں دوستی مردم، ہر وقت ما کائے چیزی بھی واجہ کرا کائے، کائے زوری جیو۔ صحیح، صحیح۔ حامد ہے۔ کتے نام؟ غلام احمد۔ غلام، تو وتی چو بن پیرک زانے نامانی؟ ما نزانی باز، کم زانی۔ غلام احمد ہے، پتر نام کیا ہے؟ سالمی۔ سالمی ہے۔ جہانگیر۔ جہانگیر ہے۔ جہانگیر ہے نزانی۔ سالمی ہے، پتہ جہانگیر ہے، ہاں؟ ہاں۔ چار پختہ زان۔ منی پیرک جہانگیر بوتا۔ ہاں، منی ہم جہانگیر بوتا۔ تو سیاد ہم۔ تو بس یاد آں۔ صحیح، صحیح۔ صحیح۔ شما جہانگیر ہمیں شنتو پہ نندوک بوتا گندگے جاگہ ہی ہے؟ ما چو نزانی، بلے اصلا میں مردم چیزے نوکلات ہے گا۔ نوکلات ہے گا، ہاں؟ ہاں، گلبرگ نوکلات ہمیں ایریا ہے۔ ہاں، تئی پیدائش ہم شنتو پہ تو میں پیدائش شنتو پہ۔ تئی پتے؟ منی پتے، منی، میں آدورسینانی۔ ہاں، صحیح، صحیح۔ گلراج، یہ واجہ سیٹھ حامد، انشاءاللہ یا روچی شگم ہم گندو نندی کئیں۔ بلے مرچی واجہ روگانی اشتاپیں زر کلہ کنگا اتکا چیزے گرگا۔ دگہ روچی انشاءاللہ ما واجہ را پدا رواں، واجہ را ٹیم بگراں۔ میٹرک ءِ وجہ اولی اسٹوڈنٹ بوتگاں ادے۔ اولی ادے وانگ ءِ بنیاد سے شہید تو شروع بوتا۔ راج گوشی وجہ اولی دگہ کس نہ وانگ کیا چی؟ صحیح نا، ادا وانگ، ادا ماسٹر محمد حسن 1982 ءَ پاکستان آزادی ساری میٹرک کے اولی سر ماڈل کے میٹرک بوتا، شہید تو پہ واجہ ماسٹر محمد حسن ءَ، واجہ مراد جان ءَ، واجہ میر کنر ءَ، او کئے مئے واجہ چیئرمین ملک داد کریم ءَ، ہمے مردم بوتاں، پاس وانندیں مردم ساری کجا بوتا؟ شنتو پہ توکا تربت توکا یعنی؟ ہو۔ اے کوہنیں بازار ہے؟ کوہن، شہیدو قدیم ترین بازار ہے، اولی بازار کشکلات بوتا، شہیدو پہ اولی بازار بوتا، ادا گوشتنگا۔ اے بازار ءِ واجہ بوتا ملا غلام، ملا غلام 110 ہنگام شرستہ بوتا، ادا مئے بن پیرو بوتا ملا غلام۔ جی، گچکیاں کلاتے ہستیں دا۔ گچکیاں، گچکیانی کلات آ دیما، اے گوشتان کلات، عیسزی ہوتانی کلات ہیں۔ ہوتانی کلات۔ آؤ، ادا ملا کلات، غلام میر تاج۔ کلات ادا نزدیک سر ادا؟ اے ٹوپکا ہیں، ٹوپکا گوشتنگا آ دیما کلات ہیں۔ ہر ہنگام گپا کہ 110 ہنگام بوتا۔ سر، گڑا کورجو ہے، کورجو شرستہ بوتا۔ کورجو بوتا۔ ہاں، 110 ہنگام شرستہ بوتا۔ اے علاقہ یا پورا کورجو بوتا۔ تا کشکلات، تا شہیدوں پہ ادا ہمچی نہ بوتا، تنا توک بوتا، اے ٹوٹلی کورجو بوتا، اے ڈن، یا برگا، اے ناکو زی گونڈو بوتا جان، یا 8، 4، 5 سال کورجو بوتا جا، آئی شرستہ، میر تاج، آئی پت بوتا ملا غلام، ملا غلام، میر تاج محمد، آئی چوکیں، تاج محمد چوک واجہ، واجہ محمد ابراہیم بوتا، ناظر ابراہیم، ناظر ابراہیم، و پدا کہ محمد یوسف یا نوئی چوک۔ محمد تئی نورا جہان سمبیت، زمین سمبیت، آزمان سمبیت۔ زمین سمبہیت، آزمان سمبہیت۔ نبیانی سردار ترا نامی دات، نبیانی سردار ترا نامی دات، میرا شونیا قرآن سمبہیت، محمدی تئی نورا جان سمبہیت، زمین سمبہیت، آزمان سمبہیت۔ گل و پلاں رنگی تئی ناما چی زرت، گل و پلاں رنگی تئی ناما چی زرت، شپ نمباں صوبے سمین سمبہیت، محمدی تئی نورا جہان سمبہیت، زمین سمبہیت، آزمان سمبہیت۔ ترا راست نام امین صادقے، ترا نام راست امین صادقے، تئی گپتار وشیں لسان سمبہیت، محمدی تئی نورا جہان سمبہیت، زمین سمبہیت، آزمان سمبہیت۔ نبے گار و بالاچ کہ تو ماشرا، نبے گار و بالاچ کہ تو ماشرا، کہ تئی دریں گپتار و تران سمبہیت، کہ تئی دریں گپتار و تران سمبہیت، محمدی تئی نورا جہان سمبہیت، زمین سمبہیت، آسمان سمبہیت۔ جزاک اللہ، جزاک اللہ، جزاک اللہ۔ اچھا، گلیں راج، ما اتکاں ادا شینتمپ دمگا، ادا واجہ حاجی بالاچ نقشبندی ءَ گوں ما گند و نند کو، واجہ را جست و پرس کو، اور پدا دیم پہ دیم شما گندگان کہ واجہ عمل ہوتے گوں ما گند و نند کو، واجہ دا نشتا، واجہ کمو گپ رپ کو وتی ہما زندے بارہ، ہما شینتمپ تاریخی حوالہ تران کو۔ مئے گند و نند واجہانی گوما شمارا چون لگے، الم وتی کمنٹس ہم بدیے، شما وتی خیالداری ءَ و کر مردمانی خیالداری ءَ بکن، شما اللہ ءِ میار باہوٹ۔